سجد سجدہ کریندے رہندن۔ ساجد سجدہ، ساجد کیکوں آہدن؟ سجدہ کرݨ والے۔ ساجد سجدہ کریندے رہندن، ساجد سجدہ کریندے رہندن، اللہ اللہ کریندے رہندن۔ جیلے میں آکھیا نا اللہ اللہ، تساں ہتھ چاوݨے۔ اللہ اللہ، اللہ اللہ کریندے رہندن۔ ساجد، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ علمائے حق اہل سنت۔ خوش نصیبی تہاݙی میری سب دی، ایں دھرتی دی، جتھے ساݙی محفل دے انتہائی عظیم مہمان، جنہاں کوں ݙیکھݨ واسطے دنیا سکدی ہے۔ قبلہ، بسم اللہ، عزت مآب ڈاکٹر صاحبزادہ محمد نجم الحسن الحسنی، آستانہ عالیہ کمبوہ شریف، آپ ساݙی محفل دا حسن بݨے۔ حضور تشریف۔ بسم اللہ، جی ہیں، ہک نعرہ، ہک سوہݨا ہو جا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سرمایۂ اہل سنت قبلہ ڈاکٹر نجم الحسن حسنی صاحب، آپ تشریف فرما ہن، جی آیاں نوں، بسم اللہ۔ اب آپ تشریف رکھو، میں دلی مبارک اور کریندے رہندن، کریندے رہندن، کریندے رہندن، عاشق ٹھردے رہندن، اللہ اللہ کریندے رہندن۔ موسیٰ پاک کلیم اللہ، موسیٰ پاک کلیم۔ عاشق نے ہک منظر کشی کیتی ہے۔ عاشق نے ہک منظر کشی کیتی ہے، جݙاں طلب کیتی نا حضرت موسیٰ پاک نے کہ اے میرے اللہ، تہاݙے درمیان ساݙا کوئی پردہ تاں صرف ایہو ہے نا کہ آپس زیارت، میں تہاݙی زیارت نہیں کر سڳا، اگر ہو سکے تاں میکوں کوہ طور تے اپݨی زیارت بخشو۔ توجہ کائنی یار تہاݙی؟ یار، اے کم چلدا رہسی۔ اے کم، جیڑھا شعر پیا ݙیندا نا، اڄ دی رات دا وݙا شعر ہے۔ حضرت موسیٰ پاک نے رب دی بارگاہ وچ التجا کیتی، مولا، اپݨی زیارت کرا، اپݨی۔ اللہ سئیں دا حکم کیا آیا کہ اے موسیٰ، تساں میری زیارت نہیں کر سڳدے، تساں میرے نور دی تجلی ہک وی برداشت نہیں کر سڳدے۔ اتھ ہݨ شاعر نے پتہ کیا کیتے؟ موسیٰ پاک نال مخاطب ہن، تے انہاں پتہ کیا آکھے نے، تاکہ اے ہݨ تساں اگر توجہ نہ کیتی نا، توجہ نہ کیتی، توجہ نہ کیتی، توجہ نہ کیتی، تاں میں سائیاں دے قدماں تے ہتھ چا رکھساں تے ول مونڈھوں شروع تھی ویساں۔ اے توجہ کرے، موسیٰ پاک توجہ کرے، جݙاں دیدار منگن رب کولوں تے اڳوں اے جواب ملا کہ موسیٰ پاک، تساں دیدار نہ کر سکسو، ساݙے نور دی ہک تجلی وی برداشت نہ کر سکو۔ تھیا وی ایویں کہ کوہ طور دا پہاڑ سارا سرمہ بݨ ڳیا۔ توجہ کرنا، ہݨ شاعر پتہ کیا آہدے حضرت موسیٰ پاک کوں؟ جی بسم اللہ۔ موسیٰ جی محسوس نہ کرنا۔ محسوس تساں کر ڳئے۔ موسیٰ جی محسوس نہ کرنا، موسیٰ جی محسوس نہ کرنا۔ کیوں؟ اللہ دے بارے فرمایا ڳیا کہ سوہݨے پردہ کردے رہندن۔ توجہ نال سمجھو، تساں گوݙے پکے دے شعر پچائے۔ اللہ حاضری قبول کرے۔ اللہ اڄ دی محفل دا صدقہ، کوئی بیمار ہے، اللہ شفا عطا فرماوے۔ بے اولاد ہے، اللہ اولاد نرینہ عطا فرماوے۔ فرمائشاں ہی ول تے اے سک جیڑھی رہ ڳئی ہوئی ول، زندگی باقی، ملاقات باقی۔ اے تساں جی کیا؟ ہک نعت سݨاؤ سر، پلیز، مہربانی۔ جی بسم اللہ، ویندی تاں یوں پئی۔